گوادر کی تاریخی میونسپل کمیٹی عمارت کی از سر نو مرمت اور تزئین و آرائش کے بعد شاندار افتتاحی تقریب منعقد ہوئی، جس میں سیاسی، انتظامی اور سماجی شخصیات نے بڑی تعداد میں شرکت کی۔ عمارت کا افتتاح مولانا ہدایت الرحمان بلوچ اور حسین واڈیلا نے مشترکہ طور پر کیا۔ تقریب سے خطاب کرتے ہوئے مولانا ہدایت الرحمان بلوچ، حسین واڈیلا، نقیب اللہ کاکڑ، معین الرحمان، ماجد جوہر، بابو گلاب، مکتوم موسیٰ اور ماسٹر عبدالعزیز نے کہا کہ میونسپل کمیٹی کی بحالی شفاف قیادت اور اجتماعی کاوشوں کا نتیجہ ہے۔ مقررین نے اس عزم کا اظہار کیا کہ بلدیہ کو مکمل طور پر عوام دوست بنایا جائے گا اور شہریوں کے مسائل ترجیحی بنیادوں پر حل کیے جائیں گے۔ مقررین نے گوادر کو سرمائی دارالحکومت قرار دیتے ہوئے میونسپل کمیٹی کو میونسپل کارپوریشن کا درجہ دینے کی ضرورت پر زور دیا اور کہا کہ کلین اینڈ گرین گوادر کے ویژن کے تحت بلدیاتی اداروں کو جدید خطوط پر استوار کیا جائے گا۔ تقریب کے نظامت کے فرائض عابد جی ایم نے انجام دیے۔ مرچیگیں تقریب گوادر ءِ نوکیں بلڈنگ ءِ بلدیہ ءِ افتتاح بیتا، شہرداری ءِ۔ او ما اشاں جوانیں اقدامے زاناں، پرچا کہ اولی سرا مردم وتی بنجاہ شر بہ بی اور عوامی دفتر ءِ۔ او امیدیں کہ ہمچو دفتر جلوہ ناکیں، مئے کارکردگی ہم دیمتر انچو جلوہ ناک بی، و مخلوق ءَ کسیں خوش اسلوبی ءَ، مخلوق ءَ کسیں ہما کسے نہ گوشاں، گوشی کہ نانے دے، اگاں سورو ءِ نانے دوگے بدے، بلے کسیں روح وش بہ بی، آ چی سجیگا وشتریں۔ آ گوادر کہ مارا دئیگ بیتا، آ گوادر ءِ تہا مارکیٹ ءَ مردم شت نہ کتا، مئے چکاں اسکول ءَ شت نہ کتا گٹر ءِ وجہ ءَ، مئے نمازی ءَ مسجد ءَ شت نہ کتا گٹر ءِ وجہ ءَ۔ ما گوادر ءِ دفتر خوبصورت بنائینتا، بلے ایشی ءِ ساتھ ساتھ منی گوادر ءِ 80 فیصد گٹر بھی ما خاتمہ فی الحال کتگاں، صفائی ایشوز ہستاں، بلے 80، 85 فیصد گوادر ءِ گٹر ما خاتمہ کتگاں، بلے گوادر نی خوبصورت بنائینگی ہیں، گوادر مارا صاف کنگی ہیں، گوادر ءِ گلی ماڈل وارڈ بنائینگی ہیں، اے مئے بڑا چیلنج ہے انشاءاللہ۔ ما امید داریں مئے 2026 کہ ما ہدف بنائینتا، من بھی، منی ٹیم ءَ بھی، ایم سی ٹیم ءَ بھی، کہ 2026 ءَ کوشش کنیں گوادر ءِ وارڈاں، گوادر ءِ شہر ءَ، گوادر ءَ خوبصورت کلین اینڈ گرین بہ بنائیں انشاءاللہ۔ مارا حکومت ءِ تعاون لوٹی، گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ تعاون، وفاقی حکومت، ادا چائنیز ہم دے آیانی تعاون، سجیں یک جاگہ بئے، سجیں تعاون ءَ زیر انشاءاللہ۔ سیکورٹی ادارہانی سربراہانی تعاون مارا لوٹی کہ ما گوادر ءَ خوبصورت ہوں بکنیں، پرامن ہوں بکنیں۔ کہ وسائل ہستیں بھی، کرپشن ءَ مئے کوکلا مارا کتگاں، کرپشن بھی بلاہیں مسئلہ ہے مئے ملک ءِ، مئے پاکستان ءِ، بلوچستان ءِ، مئے گوادر ءِ بھی۔ ادا اربانی زر ادا گوادر ءَ مئے خرچ بیتگاں، بلے ادا مارا گندگ ءَ نہ ادا آپ ءِ سرا باں، بجلی ءِ سرا باں، یا ادا وارڈانی سرا باں۔ بلے ادا یکے کرپشن زیادہ بیتا۔ اگر ما کار کنگ بلوٹیں، گوادر ءَ خوبصورت کنگ بلوٹیں، اشاں اے وسائل ایمانداری ہم خرچ بکنیں، بلے وسائل کمی پدا ہم کئیت ایں۔ گڑا مئے غور ایشیں کہ مارا وسائل کمی ہما صورت ءَ بی کہ ہما دستیابیں وسائل تو ایمانداری خرچ بکن، دگہ ڈیمانڈ بکن۔ مالا ادا مستریں مسئلہ کرپشن ہے، دومی وسائل بھی کمی ہستے۔ انچو کہ ما ساری ءَ گو کہ کجام بھی محکمہ بہ بی یا چاہے انسان بہ بی، شروعات ءَ وتارا جند ءَ منظم کن، ڈنا رندا وتی ڈنا کار کن، چاگرد ءَ۔ بلدیہ کہ من چو بنائینتا، انشاءاللہ مختلف شعبہ جاتانی سرا نی ما کاریں۔ چو میونسپل پولیس ءَ شما گندگ ءَ کہ آئی ءَ ما بنائینتا، فعال کتا، فائر بریگیڈ ءِ سرا کاریں، ریونیو جنریشن ءِ سرا ما کار کنیں انشاءاللہ۔ اور ہمے رنگا شر سوال ہے کہ شہر ءِ سرا، چو ساری ءَ گو، شہر ءِ سرا مئے پہلا پلاننگ ایش کہ صفائی ہے کہ بلدیہ ترجیح اول کار صفائی ہے۔ صفائی ءِ سرا یک اویئرنیس مہم ءِ، آگاہی مہم ءِ ما شروع کنگیں۔ آئی ءَ ما تیاری کتا، 10,000 پمفلیٹ بنائینتا، ڈور ٹو ڈور ما دئیں مردماں کہ کچرا ریچگ ءِ طریقہ چی بہ بی۔ بلدیہ انچو واجہ واڈیلہ ءَ گو کہ بلدیہ ہمینچو وسائل خرچ بکن، عوام ءِ کمیونٹی ءِ تاوان گون مہ بی، صفائی نہ بی۔ نی کمیونٹی ءَ ما آگاہی دئیں کہ صفائی ءِ توکا تئی من چی تاوان لوٹی، من چی کت کناں، من ڈسٹ بین دیگی ہے، منی رکشہ، منی عملہ کئیت کچرے چست بکن، بلے تو کچرے چے ٹیم ءَ بریچ اور چے وڑا بریچ تاکہ شہر صاف بہ بی۔ ما صبح کچرے چست کناں، بلے تو پدا یہ 9 بجہ چست کناں، تو 10 بجہ کچرے ریچ ہے۔ آ ڈمپنگ سائٹ سجے روچا جونا بھی صاف نہ بی۔ یہ انشاءاللہ ما پلاننگ بنائینتا، یک ترتیب بنائینتا کہ آئی سرا ما سیمینار ہم کنیں، آئی توکا شارٹ فلم فیسٹیول بھی کنیں، وارڈن توکا بھی رویں، ڈور ٹو ڈور بھی رویں۔ ایشی سرا انشاءاللہ کنگیں۔ اور آئی ءَ چی رند مئے ڈیولپمنٹ ایں کہ مئے کرا ہمینچو ڈیولپمنٹ ءِ وسائل آں، انشاءاللہ ما چو ساری ءَ گو کہ 2026 ءَ مئے ٹارگٹ ایں ما سجے وارڈاں ٹپ ٹائل بکنیں۔ ہرچ وارڈ ءَ کہ سیوریج ءِ باقی معاملات حل آں، آ وارڈاں ما ٹپ ٹائل کنیں۔ ہرچ وارڈ ءَ کہ زمین ءِ چیرا کار لوٹی، اور تو سیوریج ءِ مسئلہ، دگہ مسئلہ پہلا آیانی حل کنگ ءِ کوشش کنیں۔ انشاءاللہ مئے پلاننگ ایں اور درسیں وارڈاں مئے کونسل ایں کہ پورے منی سٹی ءِ کونسل ایں، کونسل ءِ گوں مل کر اور عوام ءِ میڈیا ءِ تعاون ءَ شمئے انشاءاللہ شہر ءَ بہتری ءِ نیما بریں۔ گورنمنٹ ءَ گوں مطالبہ اش ایں کہ بلدیہ ءِ جو موجودہ شہر ءِ ظاہر ایں، آئی ءَ ضرورت ایں کارپوریشن بہ بی، میونسپل کمیٹی۔ میونسپل کمیٹی یعنی انی بلدیاتی حساب ءَ جو بلدیہ ءِ درجہ ایں، آ قصبہ ءِ گیں۔ یعنی شہر ءِ درجہ دات نہ کتے۔ شہر ءِ درجہ ہما شرطی بی تو چہ کارپوریشن کنے، گڑا ایشی شہر ءِ درجہ ملی۔ اگاں ایشی تو میٹروپولیٹن کنے، گڑا بگ سٹی ءِ درجہ ملی، یعنی مزنیں شہری ءِ درجہ ملی، جیسے کراچی ایں، کوئٹہ ایں، باقی شہر ءَ پاکستان ءِ۔ یعنی ایشی کارپوریشن بکن، کم سے کم شہر ءِ کہ درجہ ملی، منی کرا عملہ ءِ تعداد بڑی، پوسٹ کریئیٹ بی، ما پرماننٹ ملازمینانی تعداد بڑی اور منی بجٹ بڑی، منی ڈیولپمنٹ ءِ بجٹ بڑی، منی استیں کنٹینجنسی کہ منتھلی ریلیز ایں آ بڑی۔ تو من وتی مشینریاں بہتر کت کناں، وت پرچیز کت کناں۔ تو ایشی سرا کار کنگ ءَ، یعنی ڈپٹی کمشنر ءَ وت بھی گوشتگ کہ ما ایشی سرا رپورٹے بنائینتا، دیم داتا، مولانا ءَ قرارداد پاس کتا۔ اور ما بھی دو چکر سیکرٹری کرا شتگاں، وت ملاقات کتا کہ ایشی کارپوریشن سرا ما کار بکنیں۔ کارپوریشن بیگ مئے پہلا ٹارگٹ ایں کہ بلدیہ بہ بی۔ چیا کہ وسائل انی مارا ڈیولپمنٹ ءِ مد ءَ 16 کروڑ روپیہ ملگ ءَ، 16 کروڑ موجودہ روپیہ جو ویلیو ایں پاکستان ءَ، اب باز کم ایں۔ انی ما وارڈ 40 لاکھ روپیہ دیگ ءَ ایں۔ 40 لاکھ روپیہ یک وارڈی واسطہ باز کم ایں۔ کم سے کم 1 کروڑ ءَ برز یک وارڈی کہ فنڈ برسی، آ شریں وڑی ءَ کار کت کن۔ مئے نی ٹارگٹ ہمشی کہ 30، 35 کروڑ اگاں مارا بجٹ بہ ملی سالانہ، تو ما بہتر کت کنیں۔ ایشی سرا انشاءاللہ حکمت عملی بنائیں تا وزیر چیف منسٹر ءَ ملیں، کوئٹہ ءَ رواں، وتی ڈیولپمنٹ اسکیم لاتے براں، اودا پیش کناں۔ مولانا صاحب مئے ایم پی اے ءِ تعاون ءَ چی امید ایں کہ آ مارا گرانٹ بدن کہ آئی ءَ چی ما شہر ءِ واسطہ کار بکنیں۔ ساری ءَ گو کہ مئے ڈیولپمنٹ کمیٹی بنائینگ ءَ آئی توکا مئے بلدیہ، جی ڈی اے، ضلع انتظامیہ اور ایم پی اے کمیٹی توکا بہ باں تاکہ ما مل کر یکے پیج سرا بہ بیں کار بکنیں۔ یعنی جی ڈی اے باز جگہ کار ایں، بلدیہ اعتماد نظیری و انچو کار بیگ ایں کہ آ من چیز تیار کناں، آ پروشیت۔ آ یہ چیزیں تیار کتا کمپلیٹ نہ، جیسے ہاؤس کنکشن ما لوٹیں ٹپ ٹائل بکناں، نی منی گوستگیں بجٹ ءَ کماڑی وارڈ ما ٹپ ٹائل کت نہ کنگا، اے واسطہ کہ ہاؤس کنکشن کمپلیٹ نہ، آ بکنتے نی ما کار کت کناں۔ چہ ما یکیں پیج سرا نہ، یک دومی دو کا کوآرڈینیشن کمی ہے، تو ایشی وجہ چی ما مشکلات شکار ایں۔ تو مئے پہلا ٹارگٹ ہمیں بی ما یکیں پیج سرا بیائیں، شہر مئے یک درسانی یہ ما ایشی سرا مل کر جدوجہد بکنیں، انشاءاللہ مسائل توکا کمی کئیت ایں۔